جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا دوست جناب رضوان قلندری، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام بیٹھک گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور ساݙے نال جناب ساݙے سرائیکی وسیب دے خوبصورت سنگر، خوبصورت فنکار شبیر سانول صاحب ساݙے سٹوڈیو وچ موجود ہن، اور اساں انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کولوں کوئی گانا ڳاوݨا وی سݨسوں، اور انہاں کول پچھسوں کہ تہاکوں کیویں شوق لڳا ہے موسیقی دا اور تساں کیڑھے طریقے نال آئے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی شبیر بھائی، اے ݙسیسو کہ تہاکوں کیویں موسیقی دا شوق لڳا ہے؟ بھائی جان، اے تاں ٻہوں پراݨا شوق ہے۔ چھوٹے لا گنگناندے ہاسے، ساݙا وی دل کریندے کہ یار اساں وی سنگر بݨ ونڄوں۔ بس کوشش کریندے ودے ہیں تے انشاءاللہ لڳے پئے، اللہ خیر کریسی۔ شبیر بھائی، اے ݙسیسو کہ تہاݙے موسیقی دے وچ استاد کون ہن؟ میرے استاد محترم ہن استاد عابد علی، چوک کمبھاراں تے رہندن، اعجاز راہی دے شاگرد ہن۔ انہاں دا گیت مارکیٹ چ آئے ودے، کھوہ لوا ݙے ٹھنڈی چھاں تے، ٻیا ہݨ نواں گیت آ ڳئے تے۔ اچھا، ماشاءاللہ، تساں عابد علی خان صاحب دے شاگرد ہو۔ ماشاءاللہ، عابد علی ایک بہت بڑا نام ہے سرائیکی وسیب دا۔ اچھا، اے ݙسیسو کہ کتنے عرصے توں، مطلب، کتنا ایک عرصہ تھی ڳئے تہاکوں پروفیشنل موسیقی دے نال؟ میکوں بھائی جان تقریباً 15 سال تھی ڳئے ایں فیلڈ۔ میں استاد محترم کول جݙاں آن کے شاگرد تھیا ہم، 15 سال تقریباً تھی ڳئے۔ تہاݙا کوئی مارکیٹ وچ کوئی ڳاوݨا وی آیا ہے؟ جی ہاں، میرے ترے گانے آئے ہوئے ہن، ماڑا ہووے یار، چھلا میرا پا سانول، سوہݨا کمال ہے۔ اور میرے استاد محترم دی ٻہوں وݙی دعا ہے، الحمدللہ میرے استاد محترم دی دعا ہے، میرا الحمدللہ انشاءاللہ تہاݙی وی مہربانی، تہاݙی جھوک ٹی وی دا شکریہ، تہاݙا وی بھائی جان شکریہ۔ اچھا شبیر بھائی، ساکوں ہݨ اے ݙسو کہ ساکوں کیا سݨویسو، ساݙے ناظرین کوں ایں ٹائم کیا سݨواوݨا چاہندے ہو؟ میرا گانا مارکیٹ چ آیا، سوہݨا کمال ہے، او تہاکوں سݨویساں۔ جی، بسم اللہ۔ ہو جیندی خاطر یار ملنگ تھئے، اس دنیا کولوں تنگ تھئے۔ واہ واہ۔ ہو تیݙے پیار اچ اساں بے رنگ تھئے، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے۔ ہو جیندی خاطر یار ملنگ تھئے۔ ہو ساݙے نال او چالاں چل ڳئے، وت غیراں نال او رل ڳئے۔ سانول میں آکھیا تینوں، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے۔ ہو جیندی خاطر یار ملنگ تھئے۔ عدنان تے سانول دی یاری، ہو اتھے سڑدی اے دنیا ساری۔ واہ واہ، واہ واہ۔ عدنان تے سانول دی یاری، اتھے سڑدی اے دنیا ساری۔ تیکوں پیار کیتا ہے سانول، تیں مار مکایا ہے سانول، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے۔ ہو جیندی خاطر یار ملنگ تھئے، اس دنیا کولوں تنگ تھئے، تیݙے پیار اچ اساں بے رنگ تھئے، ودا غیراں دے نال اے، سوہݨا کمال اے، سوہݨا کمال اے، سوہݨا کمال اے۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ جیو شبیر سانول، کیا بات ہے، بہت اعلیٰ آواز اور بہت خوبصورت گیت تہاݙا۔ اچھا شبیر بھائی، اے ݙسیسو کہ تہاکوں اپݨے استاد محترم دا کوئی گانا پسند ہے؟ میکوں میرے استاد محترم دا گانا او پسند ہے، میری استانی دے نال ڈیوٹ گانا ہے، کھوہ لوا ݙے ٹھنڈی چھاں تے۔ ٻہوں اچھا گانا ہے۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے، اور انہاں کوں ڈھیر ڈھیر خوشیاں ݙیوے، انہاں دی جوڑی سلامت رکھے۔ میرے طرفوں ایہا دعا ہے، اللہ تعالیٰ میرے استاد کوں کامیاب کرے، میری استانی کوں کامیاب کرے اور تہاکوں وی کامیاب کرے، تہاݙے چینل کوں وی کامیاب کرے۔ جی، بہت مہربانی، بہت مہربانی شبیر بھائی، اللہ پاک تہاکوں وی سلامت رکھے اور اللہ پاک تہاکوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ ساݙے سرائیکی وسیب دا تساں سرمایہ ہو، ساݙے سرائیکی وسیب دا ماݨ ہو۔ اور جی ناظرین، ساݙے نال خوبصورت سنگر شبیر سانول صاحب ساݙے نال موجود ہن اور اساں انہاں دے کولوں انہاں دے استاد محترم دا کوئی گانا سݨدے ہیں۔ جی سائیں۔ میں استاد محترم دا گانا تھوڑا جیہا سݨیساں، کیونکہ میکوں زیادہ آندا۔ تہاکوں ساݙا اڄ دا پروگرام اچھا لڳے تے اپݨے کمنٹ سے ضرور ݙسیسو۔ میں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، پروگرام بیٹھک۔ شبیر بھائی کولوں آخری کوئی ہک ݙوہڑا سݨسوں، کوئی ماہیا ݙوہڑا، اور اوندے بعد انہاں دا شکریہ ادا کرینے اور انہاں کولوں اجازت چاہسوں۔ ݙینہہ آ ویندن آزمائشاں دے، کجھ حوصلہ سڄݨ رکھیندا اے۔ ہتھ ٻنھ کے ٻیٹھیا نئیں رہوݨا، حالات دے نال لڑیندا اے۔ اتے رب دی ذات تے قسمت دا چا فیصلہ نیاز سٹیندا اے۔ میں سݨیا اے رب دی ذات کولوں، پھل صبر دا ڈھیر ڈھہیندا اے۔ جی، بہت مہربانی شبیر سانول صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور جی ناظرین، اڄ دا پروگرام تساں ساکوں ساݙے کمنٹس وچ ݙسیسو کہ تہاکوں کیسا لڳا ہے۔ ساݙے وسیب دا خوبصورت سنگر شبیر سانول صاحب ساݙے نال ہئی، اور ہݨ اساں تہاݙے کول اجازت چاہسوں۔ ویندے ویندے میاں محمد صاحب دا ہک شعر اور اوندے بعد تہاݙے کول اجازت کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ دوستو، اپݨا خیال رکھسو اور ساکوں کمنٹ سے ضرور ݙسیسو کہ اڄ دا مہمان تہاکوں کیسا لڳا۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔